هٿڙا مٿي ڪري چئو سبحان الله. سائين رکيل شاهه بادشاهه جيڪو بلوچستان ۾ جنهن جي دربار آ. ائين سمجهه عاشق رسول جيڪي پاڻ ۾ ڪچهري پيا ڪن، ڪچهري ڪندي ڪندي سائين رکيل شاهه بادشاهه ڪنهن ٻئي عاشق کان پڇيو ڀلا تو محبوب مديني واري جو ديدار ڪيو آ؟ چي سائين مون به ڪيو آ. تو ڪيو آ؟ چي مون به ڪيو آ. الله سائين اسان کي به نصيب فرمائي. اتي سائين رکيل شاهه بادشاهه کي ڪنهن ٻئي عاشق چيو ڀلا تون ٻڌاء تو ڪيو آ؟ چي سائين نه مون نه ڪيو آ پر هاڻي عشق جاڳي پيو رکيل شاهه بادشاهه کي جڏهن ديدار ڪيائين ته وري انهن عاشقن پڇيو ڀلا هاڻي ٻڌاء تو ديدار ڪيو آ محبوبن جو؟ چي ها مون هاڻي ديدار ڪيو آ پر سبحان الله ڀلا ٿورو جلوو ته ٻڌاء محبوب جو هٿ مٿي ڪري سبحان الله جو ٻڌايان رکيل شاهه پنهنجي لفظن ۾ ڇا ٿو لکي؟ زيب زينت زلف دهن هل زيب زينت زلف دهن هل زيب زينت زلف دهن هل نور ڀري ناز ڀري جي رخ تي نور ڀري جي رخ تي زيب زينت. سبحان الله رکيل شاهه سهڻي ديدار ڪيو هاڻي ديدار جي ڳالهه ٻين عاشقن کي به ٻڌائي ته منهنجي محبوب جو چهرو اهڙو هيو ڪهڙو زيب زينت زلف دهن ال زيب زينت زلف دهن ال نور ڀري ناز ڀري جي رخ تي نور ڀري جي رخ تي زيب زينت زلف دهن ال زيب زينت زلف دهن ال نور ڀري جي رخ تي ها ناز ڀري جي رخ تي زيب زينت. عاشقن چيو اڃا اڃا ڪا ٻي ڳالهه ٻڌاء ته دل ٺري. سائين رکيل شاهه ڇا ٿو چوي؟ سائين ڏس ته انار تاڻا دهن شڪر پرشيرين. ڏند ته انار تاڻا دهن شڪر پرشيرين. سائين ڏس ته انار تاڻا دهن شڪر پرشيرين. زينت لبا زينت لبا زينت لبا لال لهن ال فات لبا لال لهن ال نور ڀري ناز ڀري نور ڀري جي رخ تي ناز ڀري جي رخ تي زيب زينت. سبحان الله آخري کڻي هي چيائين ڇا چيائين آخر ۾؟ سائين پوش نوراني پهري شاهه رکل کيتل پيو پوش نوراني پهري شاهه رکل کيتل پيو سائين پوش نوراني پهري شاهه رکل کيتل پيو قرب ڏئي قرب ڏئي ٿا مڪهن ال قرب ڏئي ٿا مڪهن ال نور ڀري ناز ڀري نور ڀري جي رخ تي ناز ڀري جي رخ تي زيب زينت زلف ٺهن ال زيب زينت زلف ٺهن ال نور ڀري جي رخ تي ناز ڀري جي رخ تي زيب زينت.